رب تعالیٰ ظلمت ݙاڈھی اے، بس اتنا کرم کمائی راہویں۔ غم بھیݨ بھرا دے اجڑݨ دا۔ ساݙی قوم دے لیکھ اچ پئی راہویں۔ اکبر دے زخم دا واسطہ ہی کردار دا اکبر کر ساکوں۔ ایندے نقش قدم تے قوم دا توں ہر شخص جوان ٹرئی راہویں۔ سیداں گھر تے بانیاں، وطن آلیو، اوندا واسطہ پیا لینداں جیندیاں منتاں منیندے ہو، کوشش کرائے سارے مومن روندیاں اکھاں نال آمین ضرور آکھائے۔ بن بازو جھڑݨا اوکھا ہے تے عباس دے جھڑݨ دا واسطہ ہی۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ ساݙے پردیاں تے محشر توݨی ایندے علم دا پہرا لئی راہویں۔ آخری دعا، ٻہوں وݙی دعا۔ حاجی صاحب، اللہ دے میکوں ہک واسطہ لیو، میں عزاداراں کوں کرے خالی نہ ولیساں۔ مجلس دی ابتدا ہے، وطن آلیو، اڄ رل کے اللہ کوں او واسطہ لیندے ہیں جیڑھا اللہ خالی نہیں ولیندا۔ کیڑھا واسطہ اللہ خالی نہیں ولیندا؟ تیکوں واسطے سیݨ دے پاسے دا۔ نوکر ہاں بابا جی، نوکر ہاں۔ تیکوں واسطے سیݨ دے پاسے دا۔ اے جݙاں دعا تئیں تئیں پہنچے، طالب دا وارث بھیج ݙیویں۔ وت قائم نہ ڈھیر ٻلہائی راہویں۔ وطن آلیو، اتنا میں پڑھݨا ہئی، بس چلو ہک بند سݨی ونڄو۔ چلو او وی دعا منگئی ونڄاں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی دعا ایہا منگی کرو، گانے بندے سہرے پیندے، شالا مرین نہ پتر کہیں دے۔ ہوندا اوکھا جیوݨ او پیو ماء دا۔ جی جی نوکر ہاں سئیں، جی جی نوکر ہاں سئیں۔ جی جی بابا نوکر ہاں۔ جیندے پتر مرن پرنیندے۔ آخ لفظ آکھݨ لڳاں جے ہے کر سنگیں تاں ہر کہیں دی نبھ ویندی ہے۔ تے نہیں نبھدے جھٹ بھیݨیں دے۔ جے منگی موت ڈھہیوے ہا، نہ جڳ تے پیو ماء۔